ڏات مکيا ساڄا سپرين جي، تڏا تر جيترو ويل نه وسريا، انجل روح رهيا سڄڻ اوطاقون ڪري. تمام مانوارا ۽ محبت استاد صاحبان، يقين ڪريو ته هي ته هڪڙو ٻه استاد گهرايا ويا آهن مختلف اسڪولن کان مختلف آيا آهن ۽ جيڪا استادن يا عهديدارن پنهنجي ڪارڪردگي ڏيکاري آهي يا ٻڌائي آهي، ان مان يقين آهي ته بخشل پينل 8 فيبروري تي وڏي اڪثر سان ڪامياب۔ ڀٽائي صاحب چيو ته ستي نه سرندي آء، ڪچا ڪر پچار پرينء جي، ويا ميري تاء، گهڻا هڻندي دڙا. ائين نه ته اسان خوش فهميء ۾ پنهنجي ورڪ ڇڏي ڏيون، جدوجهد ڇڏي ڏيون، ائين ناهي ڪرڻو. آخري ڏينهن تائين، آخري رات تائين، آخري گهڙين تائين اسان کي محنت ڪرڻي آهي. جيڪي دوست ڪي اسان لاء ناراض آهن يا وچ تي آهن، 50-50 هوڏي هوڏي آهن، ته انهن کي اسان پنهنجي صلاحيتن سان، پنهنجن واسطن سان، پنهنجن رابطن سان انهن کي قائل ڪري پنهنجي پاسي ڪيون ۽ انهن کي جيئن دوست ڳالهه ڪئي ته ڪمينٽس سٺيون ڏيو ۽ ڪا به منفي ڪمينٽ نه ڏيو ۽ پنهنجي اندر ڪڍي ايگو رکو ۽ اهو سائين جي استادن جا مسئلا اسان جي کٽڻ کان پوء ائين نه ته اسان کي لفٽ ئي نه ڪرائي يا فون نمبر تبديل ڪري ڇڏيو. سيدا سائين شهباز ڳالهه ڪئي پنهور جي، سائين توهان پاڻ به عهديدار آهيو، توهان پاڻ عهديدار آهيو، توهان ڪنهن ٻئي ڏي ڇو ٿا ڏسو؟ جڏهن توهان چونڊجي ويا آهيو ته توهان پاڻ مسئلا کڻي اچي استادن جا مسئلا حل ڪيو، جيڪو توهان کان مسئلو حل نه ٿئي ته سائين عباس شاهه ويٺو آهي، سائين راجپال شاهه ويٺو آهي. ائين نه ته هر ڪم کي جڏهن هاڻي اهو به جيڪو آهي هي ڪري شريف ڪري يا الف ڪري يا بي ڪري نه، پاڻ ذميوار کان آجو ٿي وڃي. هي اسان سڀني جي ذميواري آهي. جڏهن سڀئي استاد اسان تي اعتماد ڪن ٿا، اسان کي ووٽ ڏين ٿا، اسان کي عزت بخشين ٿا ته اسان جو پنهنجو فرض آهي ته ٻه وکون اسان اڳتي انهن کان هجون، ڪنهن هڪڙي تي نه ڀاڙيون ته هڪڙو اسان جا مسئلا حل ڪري. هڪڙا انفرادي مسئلا آهن، ٻيا آهن اجتماعي مسئلا. جيئن سائين ڳالهه ڪئي ته اها سروس اسٽرڪچر آهي، روڊ ميپ آهي، جيڪو اسان کي آهي ئي ڪونه. سيڪنڊري وارن جا پروموشن ٿين ٿا، ٻين کي سڀئي سهولتون ملن ٿيون. اسان پرائمري وارا ڪنهن گورنمينٽ جي ايجنڊا تي آهيون ئي ڪونه، اسان ڄڻ جي ڳچيء ۾ چٽي آهيون. حالانڪه جيڪا تعليم جي جيڪو بنياد آهي سو اسين ٿا رکون، استاد ٿو رکي. هڪڙو ننڍڙو ٻار اچي ٿو، جنهن کي پٽي کڻڻ به ڪونه ٿي اچي، قلم جهلڻ به ڪونه ٿو اچي، ان کي اسان پٽي الف هم سيکاريون ٿا، الف بي کان وٺي اهو ڊاڪٽر ٿئي ٿو، انجنيئر ٿئي ٿو اسان جي بيهاف تي، پر اسان کي نظر انداز ڪيو ٿو وڃي، ان ۾ اسان جي.